ድምጽ ህዝቢ ድምጽ ትግራይ ድምጽ እምነት ፍኖተ ብርሃን ድምጽ ህዝቢ ድምጽ ትግራይ ድምጽ በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሃዱ አምላክ ዘለዓለም ሥላሴ ወአብደረ ይህመም مثل حزب እግዚአብሔር የሚደለው ለሰዓት ወይኩኖ ኃጢአተ ኩራትን ህዝብ እግዚአብሔር አምልእ ኩርናታ ዓለም ኮይንኩም ነዚ መንፈሳዊ ፕሮግራም ትስዕቡ በምልእኹም ሰላም ንዓኻትኩም ይኹን ሰላም እትርህሩህ አምላኽና እግዚአብሔር እውን ምስ ኩልኹም ይኹን ክቡራትን ህዝብ እግዚአብሔር ንሆ ትማሊ ሕፅር ዝበለ ብቋንቋ ትግርኛን ብቋንቋ አምሓርኛን ብዛዕባ ሕዚ ኣብ ምድርና ኣብ ትግራይን ኢሉ እውን ኣብ ኢትዮጵያ ተኸሲቱ ዝኒሄ ንህዝብና ኣዝዩ መሰከፍን መጨነቅን ኮይኑ ዝኒሄ ምጅማር ወይ ከዓ ድማ ናይ ኩናት ድምፂ ወይም ድማ ምጅማር ኩናት ብዝምልከት መልእኽቲ ምሕላፈይ ዝዝከር እዩ ሕዚ እውን ንሱ መሰረት ብምግባር ከምቲ ትማሊ እውን ኣብቲ ቀዳማይ መልእኽተይ ዝበልክዎ ንሕና ደቂ ሰባት ካብዚ መፀና ፈተና ካብዚ መፀና መከራ ካብዚ መፀና ዝኾነ ይኹን ተፅዕኖ ክንሳገር ንኽእል መከራና ሓሊፍና ናብ ረሃዋ ክንበፅሕ ንኽእል ኣብ ፅላል ረድኤት እግዚአብሔር እንተተማዓቂብና ወይ ድማ በቲ ኩሉ ዝከኣሎ ኣምላኽና እግዚአብሔር እንተተኣማሚንና ካብዚ መፀና ኩሉ ከም ንሳገር ምስጋርና እውን ብዘድንቕን ብዘስደምምን ከም ዝኸውን ቅዱስ መጽሓፍ ብሰፊሑ የምህረና እዩ ብመጠኑ እውን ኣብ ናይ ትማሊ መልእኽተይ ንምግላፅ መኪረ ኣለኹ ሎሚ እውን ካብ ግዜ ናብ ግዜ ካብ ትማሊ ጀሚሩ ካብ ሕዚ ድማ ክሳብ ሎሚ ክሳብ ዝሕይዝ ዝኒሄናሉ ጥሪ 23 ካብ ትማሊ ምሸት ተደጋጊሙ ኣብ ትግራይ ሕዚ እውን ልክዕ ብ2013 ዓመተ ምህረት ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ከም ተፈኒዩ ዝነበረ ተፈፂሙ ዝነበረ ንዕኡ ዝመስል ንዕኡ ዝኣክል ናብኡ ዝኸይድ ዘሎ ዘምስል ጥራይ ከይኮነስ ናብኡ እናኸደ ዘሎ ዘርእየና ፍጻሜታት ኣብ ትግራይ ንርኢ ስለ ዘለና ታብዚ ሕጂ ዝመፀና ዘሎን መፂና ዝኒሄን ዝመፀና ዘሎን ነገር ብኸመይ ጌርና ክንሰግር ከም ዝግበአና ሓደ መጽሓፍ ቅዱሳዊ መምርሒና ንሱ ስለ ዝኾነ ከምቲ ቅዱስ መጽሓፍ እውን ዝነግረና ክንሕጎስ ከለና ንእግዚአብሔር ኣምላኽና ክነመስግኖ መከራ ክበፅሐና ከሎ ድማ ካሊእ ከይኮነስ ናብ እግዚአብሔር ኣምላኽና ክንፅሊ ክንሕፀን ክንምህለል ከም ዝግበአና እዩ ናይ እግዚአብሔር ቃል ዘምህረና ቅድሜና ዝነበሩ ቀዳሞት ወለድና እውን በእምነት ንመስሎም ኣቦታትና እውን ኣደታትና እውን ካብ ዘመነ ብሉይ ጀሚርና ክሳብ ዘመነ ሓዲስ ቅድሜና ዝነበሩ ብሙሉኦም ተሪኢናዮም ብዝተፈላለዩ ከበድትን ረዘንትን ንምግላፅ ዘሽግሩ መከራታት ተብርእሶም ክበፅሖም ከሎ ዕውታት ኮይኖም ዝሓለፉ ዝተሳገሩ ብኻሊእ ሜላን ብኻሊእ መንገድን ከይኮነስ በቲ ሓቅን ፅድቅን መንገድን ዝኾነ ኣምላኽና እግዚአብሔር ተኣማሚኖም ከም ዝሓለፉ ከም ዝተሳገሩ እዩ መጽሓፍ ቅዱስ ዘርእየና ስለዚ ሕዚ እውን ኣብ ሙሉእ ትግራይን ኢሉ እውን ኣብ ሙሉእ ኢትዮጵያን ኣብ ሙሉእ ዓለማትን እትነብሩ ህዝቢ ትግራይን ፈተውቲ ህዝቢ ትግራይን ከምኡ እውን ነዚ ቋንቋ ትግርኛ ትሰምዑ ኣብ ግዜትም ዓለም ዘለኹም ወገናትና
أبزيون كرجوروز جبنا زحيز بس حنا زلوا أبلعل نصوحان زيجاتنا وفي رم خملسو أنت خدوا خلوا أبزي حسبوه أبرسوم ناي درون بمبتات ويدما يتاز فسوم ضلوا نصوحان وجناتنا زحزي كم وند ما أزيو زحزنن أزينا خلبنا سيرونا زنيه تمن من العلق عدما بصلاتي زفنو النازلو ويدمو أمونغون أمانان أمونغون صلاتي بتقراين تيكونس زمز زلو ويزقبر زلو خوينات كيكونس توحاس حالفو بزحزن من قد ما تمالي أبحنتيت معدي تقميت تاريخ سرحز نورو تحدخ ودق كله تحدث شكموز نبرة تحدخ موت كله تحدد ما نتي أبغنوز ودقة من حزب تجراي من تنس حزب تجراي إنه قدقاد خيتو كبيرو نقدميت حبيروس نسكالوت مستم هيوان الجخوا أنا اللخوا الجخوي أنا اللهولكي حدرخا أيرساني يتبع هيلهم حبيرهم كابز حلف عصوان كبان تاوز كل ما كرادما حبيرهم زخرز نورو من عسيات تجراي دك حنتيت محسنة تجراي أديهم ولدتهم كعدما إنه لومي باتين كوينهم كتاتلو كتفافو كري خلنا نكاب حزاب زعبي حزن زعبي سقاي كوينو يسمعنا الله زكان كلنا أب كله أفتتخكلينيا حقينيا تات أمونات مرحت هنوناتن كمو نفتم أسفيهم زحسبوا لباماتن زحسبوا لباماتن عدتاتنا نبوتاتنا زحزن زيو كمز الله قلصيو سلازين أيلم أنت ملختي كمز حزي أب مبقسي يزقورك وقال العلنا حبير ناسكي ندحريت تملسنا مصحف قدوس زتصحفه خمت برهان عالم قدوس باولوس ونزبلنا نحنا ابز زمن بزمناتو نمص زلنا مصحف قدوس زتصحفه نحنا خنمهارلون كنقصصلون بتوم مصحفتي تسفانا او نخونلون ويدما خنمهارلون كنقصصلون زتصحفه ስለዝኾነ حلفنا بوتاتنا خمس خقطمم كله خميز ولو بوتاتنا نيروم تايكي يقورو نيروم أما كراجزي بنابك زي أبهير كمول لسخلو دك سبات زي أبهير بخمي من قدي يقيرو تام كروم يناقفهم كم زنبرا ناتاتهم تاريخ علنا اندقنا دموت تاريخ ناتاتهم تحلفوه نابان أمسينا هيوت قداموت بوتاتنا هيوت قداموت عدتاتنا امنت قداموت بوتاتنا امنت قداموت عدتاتنا مستنا يلوم زنينا ناي بوتات ناي مرحت هايمانوت امنت ناي مؤمناتن امناي كلنا انس اصيرنا رسنا مرمرنا تابز حزب بصحنا زنيه وي بصحنا زلو مكرا بخمي كنساغر كم نخل تابز حلوف تاريخ تماهرنا سلازخونه ازي نايلم عنتي ملختي دما مبغسز غوركو نهو قدوس باولوس نعبراويان ابز صحافلو امعرف 10 حدا كم مجمريا جميركم كم تنبو بزعبا امنت ويم هايمانوت ابز تزاربولو نعو من الشعب مغبار ابوتاتنا بامنت كنديز اكل صنعان كم زنبرو بامنت زي كال مسيلو زرا خمز خالو زي حلف كم حلفو زي سجر كم استساغرو ناي بوتاتنا هيوت تاريخ ابراوين 10 حدا زلو رينا تاو حدا ما بقس غيرناينا حابرنا هري سلازي وانا ناي بيت كريستياننا استمرون قدم كلن لعل كلن امنتيو تمرت امنت ويدما بزعبا امنت افتهياون قدوسن كل كحالي كله ابزخونا املاخنا متممانيو امنت بزح ترغامي يقازلو انتخونه افتحز قدوس باولوس ابن ابراويان بصحافو معرف 10 حدا زلو بحصيرو قافتا مجمريان ترينا نسارينا نافتي قداما يستبغس كلهن كاين خلينا
ቅዱስ ጳውሎስ ከምዚ ይብለና ኣሎ እምነት ነቲ ብተስፋ እንጽበዮ ነገር ከምንረኽቦ ዘረጋግጽ እቲ ዘይርአ ነገር ከዓ ከም ዘሎ ዘርድእ እዩ እምነት ናይ እምነት ትርጉም እምነት ማለት ክነግረና ከሎ እንታይ ማለት ይኽብለና ከሎ እምነት እሲ ነቲ ብተስፋ እንጽበዮ ነገር ከምንረኽቦ ዘረጋግጽ ነቲ ብተስፋ እንጽበዮ ነገር ንቅድሚት ብተስፋ እንጽበዮ ነገር نحن خم عمنتن كم كريستيان حزب كريستوساويان نقدميت النورسو سب زي رأيو عين سب زي رأيو إذن سب زي سمعو إيد سب زي سرحو أملاخنا عنان عن حرياتو ذدالو نايز العالم كبر منقسط سمايات لنايو أتوانا ناتنا أب عالم ناين نبر ناي كريستوساويان ናይ መወዳእታ በተስፋ ንረኽቦ ኣብዛ ዓለም እዚ ክንነብር ከለና ግዚያዊ ነበርቲ ዳንበር ዘለዓለማውያን ኣይኮናን ዘዓለም እዚዩ ነንርስና ዘባልዕና ዘሎ ነንርስና ዘቃትለና ዘሎ ዓለም ዝረ ዘሎ ዓለም እዚ ዓለም እዚዩ ዘለዓለማዊ ዓለም ኣይኮነን ኣብ ዓለምን ኣብ ዓለም ዘሎን ኩሉ ዝረአን ሪኦ ዘለና ዘብህገና ነንርስና ዘባልዕና ናብ ዓለም ዘሎ ነገር ኩሉ ከም ዘይነበረ ኮይኑ ክጥቕለል እዩ ነገር ግን ብፈንታ ግን ኣብ ዝሓላፍን ጠፋኤን ዓለም ኮይና ግን ብተስፋ ንጽበዮ ዓለም ኣለና እዩ ከምቲ ብርሃነ ዓለም ቅዱስ ጳውሎስ ዝበሎ ነቲ ላዕለዋይ ዳኣጠምቱ ነቲ ላዕለዋይ ተስፋ ግበሩ ዝበለና نحنا بعلتنا زمصنايو خيكونس اتي ولد እግዚአብሔር ካብ ድንግል ማርያም ዝተወለደ ብደሙ ኃጢአትና አንጽዩ ቀድሱን ሞትና ሲዕሩ ዝተንሰ እንሆ ቦደም ዝተወፈናዮ ዝተወሃብናዮ ናይ ዘላለም እስከ ዘይብሉ ዘመናት ንቅድሚት ንወርሰሉ ዘመን አለዩ ሞይትና ንተርፍ ከምቶም ትንሳኤ አልባ ዝኾኑ ትንሳኤ ሙታን ዘይአምኑ ኤቴስት ዝኾኑ ወዲ ሰበብ ዓለም ክሳብ ዘሎ ይነብር ብድሕሪዩ ክሳብ ዘሎ ሞተ እዩ ኢሎም ዝኣምኑ እንተይኮነስ ንሕና ኣመንቲ ብተስፋ ንጽበዮ ወዲ ሰብ ብሂወት እናሃለወ ናብ መቃብር ክመውት ሞትን ስጋን ነፍስን ክፍለዩ እንኳ እንተተፈለዩ ስጋን ነፍስን ከም ነፍሳት ካሊት ነፍሳት ደቂ ሰባት ወይ ደሞ ነፍስተብ በኒኑ ተኒኑ ዝጠፍ ኣይኮነን አካላትና ናብ መቃብር ክወርድ ከሎ ነገር ግን ነፍስና ከም ተቀዲሙ ወን በጥብ መክብብ ከም ዝተዘረበ እቲ ስጋ ናብ ሐመድ ክምለስ ከሎ ነፍስ ግን ናብ እግዚአብሔርና ፈጣሪ አያት ኸይድ ነፍሰይ ትመውት ስለዚህ ትንሳኤ ሙታን ወን መቃብርና መቃብር ከናት ከለና ስጋና ዳይና መቃብር ዘአቱንበር ነፍስን ስጋናን ክፍለያ ከለዋ ነፍስና ናይ ክርስቶሳውያን ነፍስ ተኸደሉ ናብ አምላኽ ዘዳለዋ ገነትያ ነፍሲ አምድር ዘሎ እዚን ዘይተአምን ነፍስ ተኸደሉ ካብ ተመሳሳላይ ካንሳውን ነፍስ ሓጣን እንትኾነት ወን አመቃብር አይተርፍን ሳውን ተወጽሞ ኣብ ክንድ ናብ ገነት ናብ ሲኦል ተኸደሉ መንገዲ መጽሐፍ ቅዱስ ነገረና ስለዚህ ንሕና ሞይትና ተቀቢርና ንተርፍ ከይኮንናስ ትንሳኤ ሙታን አለና ኢልና ንቅድሚት ብተስፋ ንሕልዎ ዘለና ብትንሳእና ንክርስቶስ መሲልና አኺልና بيمان خمن قمت مصحف قدس كم زنجرنا تقال نسو حق خم زخون خم نبصحو أفتجزي نسو خم نبصح بإمنتنا بإمنت أميننا يو أو خم زلنا بإمنتنا الرجاجزو كالي ميكانيزم يبلنان ويكعدم كالي نزي نجار خن جورلو ساينتيفيك زخونه بروف نمسولو نجار يكونه حلوت እግዚአብሔር ወይ ደሞ እታት ነቀበላ ዘላለማዊ ክብሪ መንግስተ ሰማያት በዓለማዊ በተፈላለየ ነገር ተማራሚርና ንበጽሐሉ ነገር አይኮንን እዚሁ ካብ ደቅ ሰባት አእምሮ ንላዕሊ ስለዚህ እዚ አብይ ምስጢር ንበጽሐሉ ነገር ካሊ እንተይኮነሲ በእምነት ነት በተስፋን ሕሎ ንጽበዮ ዘለና ነገር ከም እንረኽቦ ዘረጋግጽ حق خمس خونه زرقاقصلنا نتي زير نجر كعا كم زلو زردنا ايو نسبة لقدس باولوس نتوم عبيتون بزي ايو تمسكر اللهم كل
ዓለማት ብቃል እግዚአብሔር ከም ዝተፈጠረ እቲ ዝረአ ድማ ካብ ዘይረአ ከም ዝተፈጠረ ብእምነት ኢና ነስተውዕሎ አቦታትና ቀደምት ዝነበሩ አቦታትና እውን ዞም ኩለይ ዝአመኑ በዚ እዮም ተመስክሩሎም ዘሎ ተመስከረሎም በዚ ነገር እዚ እዩ ዓለማት ብቃል እግዚአብሔር ከም ዝተፈጠረ ዝረአን ዘይረአን ኩሉ ፈጣሪኡ እግዚአብሔር ከም ዝኾነ ወይ ድማ ሳይንስ ከም ዝብሎ ደግሞ በአዝጋሚነት በቀስታ ካብ ዝኾነ ነገር ቀስ በቀስና ተገልበጠና ብዝሕይ በጽሕና እዩ እናተን ከባለ ለዝመጽኸ ይኮነስ ወይ ድማ ፍጥረት ደቅ ሰባት ከምዚ ክረአ ከለና ካብ ጊዜ ናብ ጊዜን ካብ ህበይ መሳል ነገር ቀስ በቀስ እናዓበና ናብ ዝሕይ ዝኔናሉ ዝበጽሕና ብርኪ ኢሎም ከም ዝኣምንዎ ይኮነስ ከምቲ ኦሪት ዘፍጥረት ምዕራፍ 1:27 ዝብለና ወይም 26 ይቤ እግዚአብሔር ንግበር ሰብአ በአርአያነ ወበአምሳሊነ እግዚአብሔር ከምዚ በለ ንሰብ ብምስልናን በመልክዕናን ንፍጠሮ ብዝበሎ በመልክዕ እግዚአብሔር ዝተፈጠርና በአእዳው እግዚአብሔር በመለኮታዊ ኢዱ ዝፈጠረና እዳውካ ሰርሓኒ አዳለዋን ከም ዘሎ ደዊከ ገብራኒ ወለሃኳኒ እዳውካ ጽቡቅ ገይርን ፈጠራን ከም ዝበሎ ወይ ድማ ፍጥረታት ኩሉውን ሰማያት ይነግራ ጽድቀ ሰማያት ሲ ናይ እግዚአብሔር ቃል ሰማያት ሲ ናይ እግዚአብሔር ስለ እግዚአብሔር ይመስክሩ ግብር እግዚአብሔር ሰማያት ይመስክሩ ከም ዝተባሃለ ሁሉ እዚ ኩሉ ንሪኦ ዘለና በእምነት ንአምኖ ይምበር በሃሊ ዝመጽያቦ ከም ዝኾነ ንአምን እምነት እዚ ይዘረጋግጸልና ምስበለና እቲ ዝረአ ካብ ዘይረአ ከም ዝኾነ ዝተፈጠረ በእምነት ኢና ነስተውዕሎ ምስበለ ናይ ቦታትና ታሪኽ ይትርኸልና ባርና ለማዓንት መልእኽትና ታፍቶም በእምነት ታሪኽ ዝገበሩ በእምነት ተአምራት ዝፈጸሙ በእምነት ህዝቦም ዘድሕኑ በእምነት እንካብ ጸላእቶም ኣብ ገዛ ጸላእቲ ዓብዮም ምስ ጸላእቲ ነይሮም ካብ ጸላእቲ ወይ ድማ ካብ ክብሪ ጸላእቲ ካብ ዝረኽብዎ ክብሪ ምስቲ ህዝቦም መከራ ፈተና ስቃይ ካብዚ መረፁ ብዙሓት ቀደምቲ ቦታትና ለማዓንቲ ንሪኦ ብዛዕባ እቲ ሕሩይ ሙሴ ኢና ሓቢርና ክርኢ ሙሴ ኩልኩም እትፈልጥዎ ኢኹም ተኣይዝን ወዓብደረ ይህምም ምስለ ህዝበ እግዚአብሔር ብትግርኛ ክንገልጾ ከለና ብሓጢአት ካብ ዝርከብ ጊዜያዊ ደስታ ምስ ህዝቢ እግዚአብሔር መከራ ምቕባል እውን መረፀ ይብለና መን እዩ ሙሴ እዩ ብሓጢአት ካብ ዝርከብ ጊዜያዊ ደስታ ዘለቐታነት ዘይብሉ ዕድመ ልክዕ ምሳኻ ዘይነብር ፍጹም ምሉእ ዘይኮነ ጊዜያዊ ንግዚኡ ታብ ትረኽቦ ታብ ዝርከብ ደስታ ሓጎስ ብዝበለፀ ምስ ህዝቢ እግዚአብሔር መከራ ምቕባል እውን መረፀ ናፍቲ ዓስቢ ይብል ናፍቲ ዓስቢ ዓማዓድዩ ስለ ዝጠመተ ናፍቲ ዓማዓድዩ ናፍቲ ዓብይ ዓስቢ ናፍቲ ዓስቢ ዓማዓድዩ ስለ ዝጠመተ ካብ ሃብቲ ግብፅሲ ምእንቲ ክርስቶስ ውርደት ምቕባል ብዙሕ ሃብቲ ገይሩ ቆፀሮ ይብለና ለማዓንቲ ርእስና እዚ ጌርና እስከ ሓቢርና ንርአዮ ሙሴ መን እዩ መጀመርያ መብዛሕትና ብዛዕባ ሙሴ ንፈልጦ ኢና ዝኾነ ኮይኑ ግን ኣብቲ ዋና ዝገበሮ ቅድሚ ምርኣይና ሙሴ መን እዩ ኢልና ክርኢ ቁርብ ይግበአና ሙሴ ኩልና ከም ንፈልጦ ዝተወለደሉ ግብፃውያን ዕብራውያን ወገናቱ ያዕቆባውያን ወገናቱ እስራኤላውያን ህዝብ እስራኤል ወይም ዕብራውያን ዝተባሉ ኣብ ግብፅ ወሪዶም ኣብ መሪር መከራ ስቃይ ኣብ ዝነበሩሉ ጊዜ ዝተወለደ እዩ ካብ ሓደ ሌዋዊን ካብ ሓንቲ ሌዋዊት ዘርኢ ዘለዎም ዝተወለደ ህፃን እዩ
وشيء كتولد له كم تزبلكوا حزب إسرائيل أب جبت وريدوز نبر حزب إسرائيل عبي مكراس عايز نورو له زماني بدك سبات يفتصمي يتباهيلو زي من قفن مكرانا بالحزب إسرائيل وردو له عبز نبر زماني مصحف قدوس كنغرنا خلو زي ساعات مراف حدا جميركم كتنم خلو مراف حدا مراف كلته أتين يوسف زي فلت أتي يوسف فن إسرائيل نجبس أويان زو على اللهم وعلتها زرسا نقص جبسي عبد اللي إسرائيل أويان ويم يعقوب أويان ويم إبراهيم أوزن ورو عبي قفعي في الصمزنا أبزنا ورا الجزيء تاريخه بعلتهم من ببوامه إسرائيلاويان حزب እግዚአብሔር ወላ ግብጽን ተወረዱ ጉድ በእግዚአብሔር ዝእመኑ ስለዝነበሩ እና ወለዱና ተፋረዩ አብዝበዝ ሁሉ ጊዜ ናይ ግብጽ ንጉስ ፈርዖን ግን ሕዝብ እስራኤል ይበዝሕሎ ኃይል እስራኤል ሕዝብ እስራኤል ይበዝሕሎ ድሕሪ ተወሰነ ዓመት ገዛእትና ኮኑ እዮም ስለዚህ ነዚህ ነገር እዚሁ ዳሃርተሲኦም ጸላእትና ዓሪኾም مصلاتنا توحيدهم كي يطفونا سيلو حد استراتيجي حد قوي زخونه سرعات حد قوي زخونه ممر حوصه توعاتيوس تولدو دق اسرائيل كلهم دق توعاتيو جنا كم محسن ولاديتهم كوصو خلو كله تابدق تولدهم تمدتاتهم كله دخلوا اب ان حنق ازقتلا مولدان يزغصره يزدالو بارب الزمن زيو بعراهيلم حزب اسرائيلم كله صنوسات اسرائيلاويان زصنسኦም ደቆም ደቀን ጽንሲ ሕርስኽ መጸን ከሎ ዝሓርሳሉ ቦታ ታበጀኻ ሕርሲ ስምዓነሎ ቃንዛ ሕርሲ ስምዓልነሎ ክብላ ከለዋ በልድ አርገጽዮ እናተባህላ አብዘለዎ ጭቃና ብኳ ህፃናት ካም ማህፀን እስራኤላውያን እናወጹ አውና ተረግጹ ዝነበሩ ግፍዒ ናይ ግፍዒ ነበሩ ዘመን እዩ ሙሴ በአርበት ዘመን እዚሁ ሙሴ ተወለደ ቤተሰቡ ድማን ሰለስተ ወር ዝኣክል ሓብእዎ ይዝብለና ካብዞም ኩለይ ሓብዮም ግን ድሕሪ ሰለስተ ወር ግን ዘቐምጥሉ ቦታ ሲኢኖም زحابولو خاوو اي كالون اديو ويم دما بيتسبو ساصون زمسل سريحهم اوشتاتيوم ناب بحر تخز دربيو ناب بحري عباي بحر دربيو እግዚአብሔር አምላክ ይخلልዩ ልብበሉ ህዝባይ አስተውሉ እስራኤል መከራብ ዘለው ጊዜ ግፍዒ አብዝወጽ እናተሸከመው ዘለው ጊዜ ናብ እግዚአብሔር እናጸለየ አብዘለው ጊዜ እግዚአብሔር እስራኤል ዝረሰሉ ጊዜ አይነበረን እግዚአብሔር ድማ ካብ ካሊ ከይኮነስ እግዚአብሔር ንፈርዖንን ፈርዖናውያንን ዘላለም ሕማቅ ታሪኾም እናተተረኸን خنبر ጥራይ ከይኮነስ ንፈርዖናውያን መስተንክርን መስደምምን ብዝኾነ መለኮታዊ ኃይሉ ዝገልጸሉን እስራኤል ነፃ ዘውፅእ ሰብ ነፃ ዘውፅእ መራሒ እግዚአብሔር ካፍቶም ዝተረፉ ህፃናት ንሙሴ የዳለወሎ ንሙሴ ኣብ ደንገል ወይ ድማ ኣብ ሳጹን ኣብ ባሕሪ ክኸድ ከሎ ኣብ ውሽጢ ሰፈፈፍ ክብል ከሎ ሙሴ ባሕሪ ውሒጥዎ ከይተርፍ ዓሳባ ኣባይ ውሒጥዎ ከይተርፍ እንካብ ጓል ፈርዖን ከዓድማ ካብ ቤተ ፈርዖን ካብ ናይ ፈርዖን ቤተ መንግስቲ ንጓል ፈርዖን ኣላዓኢሉ ከዓድማ ናብ ባሕሪ ኣባይ ሒዝዋ ወረደ ጓል ፈርዖን ምስ ሓሻኽራ ምስ ሰገልገልታ ናብ ባሕሪ ምስ ወረደሉ ጊዜ እቲ ሙሴ ኣብዛ ሳጹን ናብዚ ባሕሪ ወይ ድማ ኣብቲ ማይ ክንሻር ተኣምትልዎ ክንቀሳቀስ ምስ ረአየት ኣምፂ ኣቢሎም ተኸፈቱስ ፀሓይ ዝመስል ህፃን ሙሴ ይነውሕ ይኾን እዩ ህፃን ሙሴ ዓብዩ ንእስራኤል ካብ መከራ
كساو زوصوم ازي كترخ كله نوح زمن كوني تنعسل 30 على عمد كوني تملكتوا دابيرنا على ما املاخيون اسرائيل زنق الله ينبرن موسى ህፃን ጋና ህፃን ግን ሙሴ ላዘው ጸርትሉ ጓል ፈርዖን ያዝሆነ ኮይኑ እቲ ህፃን በጓል ፈርዖን አቤት ፈርዖን አበየ ፈርዖን ዘጥፍን ፈርዖን ዘዋርድ ፈርዖንን ሰራዊት ፈርዖንን ንዘላ ዓለም ኃጢያቶምና ተዘከረን خنبر ኃይለ አምላኽ ዝግለጸሉ አቤት አብ እግዚአብሔር በዓይን እግዚአብሔር ዝኸበረ أكرم እግዚአብሔር ሞገስ ዝረኸበ ህፃን አቤት ፈርዖን አብ ጸላእት እስራኤል አብ ገዛ አበየ አብዩ ካብለታት መዓልት ግን እስራኤል ህዝቡ خሪ እስራኤል አብ ከቢድ መከራ ወገኑ አበየሎ ወገናተይ ህዝበ ያበየናይ ከመየሎ በለ ሁሉ ዓመት አብዩ ሎሚ ላስተውዕል ሎሚ አበይም ክፍለ ዓለም ዝተቀመጥካ أبستم حيشي أبز خبر سفرة زلخا لومي عليتك حزبك مربتك حزب تجراي لك جبس أويان بالحزب إسرائيل في السموز نور جفعي بزمسل نحموش تعمت قبل الحزب خاز كل النفس أمصانيهم حزبون دجنا زغره حزب خادم ما چرشوم خطفو خادم ما ابزن قساقسلو جزيه زلخا بهوتاويم كفل عالم زلخا ابتمچاچو سفرا زلخا بي زلخا ادمص مو تاريخ موسى سمعيو كاب اثيوبيا وصا خوينكم دلخم ايفن ويك ادما اب اثيوبيا وشت خفلكم ابستفلالي مسرابيتا ابستفلالي نشرح بوتا خوينكم دلخم اسكينة قال أملاخ اسكنا يمشي تاريخ نرأيه من مسيون حزب إسرائيل كم زد حنرأيه نزه حزبنا حزب تقرأيون كابد الله هو من يخوص أزخئل كما يخوص أزخئل مسيخنا النساس رأيكبا أبسكين كزين دهالوه مشي تقول له أبيت فرعون كوين حقو سينبرن أبيت فرعون كوينو مچو تمچي وينبرن تايقوا دعس حزبي إسرائيل حزبي إبراويان أبيناي بوتالو يلو خريئي وصأ زمن إسهزيو لومي أبيم سفراز اللخا حزبي أبيلو الكا تحسبي قبأكاي حزبي تاي خون الله أبلا الحزبي تاي فتصم الله تمالي تاي تفتصمو حزخن تاي فتصم الله نصبحخن تاي قدر الله الكا تحسبي قبأكايو يقبأناي نخلنا وقناتي بارشعيو خوص خلو تابز قرم أفتي وصيلو وابناي قبس بوتا خلو الله حاد قبساوي موسى حاد قبساوي سبعي كافتون وقناتو نزخونا حاد عبراوي كوق عرعي بلن لببال موسى تابية منقست فرعوني وصد الله نفتي بوتا وقناتون هذا اللو خد كله قن حدا قبساوي سبعي نتي ناي موسى عليت نزخونا سبعي نتي إبراوي كحيلو حيلو وكقطقطو خوقعو رأي هاي لنا موسى نيمانن نسقامن ريو تنادد بطعم حزنة بطعمي وجت نايتهم ولد نايتهم وجناتو سقايري الله أتي عندنا دمو قلبتني قبس أود ما نتناتو إبراوي دمو حير دمو خو قايري الله سخيله حلفن نفتي ريوي لنا نتي قبس أوي مشي زريو نت إبراوي زريو نت قبس أوي قتيلو أبحشوا قوري لنا زيون هسألة ترجمنا نزارب ذلنا عندم نداول كوي كون زنقرأكم ضلوا عندم تخالي ترجم معت اللو سمنا ورق غيرنا هرفتات حون خلينا توانا جنس تجبره تمجمري حكينا نريد لنا زي غير مسكدين صبح حيت حزبون مشي
وسيو خير كله حزر ما كلتي لببلو كلتي جبساويا أبراويان كلتي إسرائيلاويان كلتي إبراويان والومي أيقوبا كلتي حوات لما كلت حوات كعرم هو رغب تحد إبراوي نتحد حو إبراوي زخونة حيلو وبقولبت كقط قطع هو قرأي بلنا موسى شو أنت عايز بله ويبلو شو موسى أنت عايز نخلط يوم إسرائيل أنت عايز ولا موسى ويبلو موسى لما تتزبط أولك على التحوي نتخلعك نتحوك نتبصعك نتخمخ بيتسو عليتو مسخا مكراز زساقز الله بيتسو عليتو ناتساقاي وغناتو ناتساقاي وغنات كان ناتساقاي كلكم سدرا بيتكم ناتساقاي مكران نحلو كمي يركا نتحوكات زوطو لخا كمي يركا زوطو لخا ايولي نغر الله نمنتاي تقطقط لخا بغبصاويان زقطقط دي اخلون يبللو اتالب بلو لومي كمزي مشي علدو لومي عمدرنا كلت حوات لومي قاتل خلو ريوم عنتو ذولكم متوي كلت يوم من عزيت مالي تقراي متنفاسئين ايلوم تقراي حدقا وديق ايلوم كلهم من تدو ابستفلالي ناي سرع اركن زنورو كلهم وصيهم متدي اف سراوي تقراي كوينهم زنور من عسياتنا إلونا بالعلا يزغون إركن بحلاف النزنبرو مرحتنا والرأيوم بذن نارنا أخي دم تمالب زنورو لما تقرأي مكراوش تبذلاتو حزب تقرأي عبشين كبذلو بمليون زغطر حزبنا زبال عسين الناموت نخم قوص لبزرق فلو عبد كل شنكي لومي عبي كمزلنا النار أنا عن خدمة مشي أبكم زبال ساعات النحلو جن من تأخانة حوكا تزوج أزلخا لومي نري أزلنا نسيو لومي عفتي يحلو كل التحوات مود ما منم عينت لا بوليتيكا انترست زي بقولهم زي فلتو نجر جن ببوليتيكا نياتاتن بستخالو نجراتن تشفينهم نجر جن منم زي فلتو دكنا ننرسم خمس قاتلو يجمروا هيكونس مقتال خمس يجمروا خمس قاتلو زلون بدفرت كم عينه تبنور جزيه كلتيهم سبات قاتلو مسراي قدف لا يتقعين تحوكا قدف حوكا ينسو اي تعمص حوكا يبللو انتاي ملسو يخونس كلب بلو ويبلو زكو زي امصو لكالو اتي نتخالي اتزعمسي بقلبتو نتحاوز اتقع الله اتمتقعي دما نموسي كمزيلو ملسلو منو سيمك ملعاك ومكننا لعيلينا أرانا مخانو عبل علينا سي جزاي دانيا غيرو زي مشومكا منيو عبل علينا من يخون زي تزارب زبالك لو مخن الزارب كلنا زعينة زي لومون زعينة زي التحساسب ذلوهم زي تعدلوا كم سواعي كم إبراوي زي تعدلوا هزوم من مكران هاللوه أبتين كن هاللوه أنت قدو فندون سخاتكم أنتم ساحوا أنتم سخاتكم كو حوات يخم سخاتكم كو تمال حبيركم دنوركم يخم سخاتكم كو تاريخ سرحهم يخم سلازي بس ساعات زيون سخاتكم زبخم أبسقاي مكران هاللوه نسخم نرسهم كتبالو نرسهم كتقاتلوا سخاتكم نسألات حدقة ويدما غندي حدا خوينكم زبخم تدحنو باتين كوينكم دما عدد صلاتو ويدما حزبكم من قدميت مسخم كم عينت تقولوا عيد باني لنا نمكر كلنا ويز مكر سبك تسخلو لمون منو سيمك ملعك ومكننا زولو مني معنا خمزي لكوايلهم زي زارو ايطفني موسى ذكر قال له سواي جن مني يشي مكابر سنا مني دانيا غيركوا አው ተቀትለኒኑ ተፈቀደ በከመቀተልኮት ማለም ለግብፃዊ ዘይ ተዓደለ አይሙሩ ዝደንዘዘ
ناي وجناتو سقاي زي يردو ناي هزبو ناي إسرائيلاويان شعوز نورو سقاي زي يردو ناي نرهيل نبعات زي يردو ناي تمزول لر زلو أنا تشكاز خون زلو زي سمو زخمزي خمز بلا سبعي تعيز بولو منيو خم دانيا غيرو كابرسنا ويس كم تتمالنا تجيبس عويز قتل كايو قتل الندري خاريخا بلو كم تتمالنا تجيبس عويز قتل كايو نعاون كتقتل الندري خاريخا خماري خات قدلي خاطلخا إلو ملا صلي بلنا بدحريون قريا ينبعر وفرحة موسيه ويبلو ويبيه كما زنو كسوتها كونا زنقر واو زنقر زين بارك ندزي قريس وأيوب بزي مخنيات فرحات موسيه رعاوي موسيه تابية فرعون وصي خده وسمي فرعون زنت نقر وفقد يقتل له موسيه بدحريو زنقر زيو عبيت فرعون تسمعه موسيه فرعون نموسيه قتل تسأ እግዚአብሔር ግን ሙሴ ስለዝነበረ በእግዚአብሔር ኃይል ሙሴ ካብ ቤተ ፈርዖን ወጪው ናምድያም ከደ አምድያም ጸንሐ ስለዚህ ከም ዝሕይዝ ለና ዘሎ እግዚአብሔር ከዓድማ እስራኤል መከራሎ ህዝበይ እስክልብ በሉ ናይ ታሪኹም ታብዚዩ አታንስኻትኩም ታይዝሎ ዘሎ ለምን ትዘብጦሎ ሆከ አራን መዋነነ ተሐውካን ምን ተአኻት ወቅዕ ዘለኻ إلهي المخرج الله أتودي يجن ملصلو دم من يخم غيره كمان يملأخ غيره كله متجراي سكن رأينا وانا سكن ملص أودكاي من فساوي عندك كاي أبيم عالم ذلهم ويكعز خونكم سكي رجس أنياء بزي خون بتشو تملختن تدب سناي بخل سمو وهم أنا تقبلوا أي تقبلوا تحقق نجركم الله لو بيعديهم تجراي عبد لم يلو ساعات تمالي عب كندش إنكي بدرون عب تحرس له ساعات حزق عاد ما عندنا لحمي ولده يلود ما من تملسون دجنا حزبنا نام مربطو جنا خي تملس عب كنزا نفس عين النهل لنا تمالي حبير كنت نوركم دكنا لومي ننرسهم بتين تيجي توديركم كتقطعتوا كاميرا عايز حفر ده يكون زحزن مع انتخاذ حرر أنجز كذا حر تاويز زبعاسة تاويز خفاء ما كرانت هلو كما يسمع عتاني خونا الدتاتنا كما يسمع عتاني خونا بوتاتنا أرينا مخانو خما يرأيكم نسخاتكم شرقكم أبتقراي زنيكم يخونون تابتقراي واسيكم كعدم ما مسكالي أبدك ما كالي تسأليفكم في الله كعدم ما عندنا مستدرون إن على أخذت فإن الله بدحريو خوين بقدميو خوينكم ذلهم ذكنا ده يسمعكم أنتم مدر تقرايز إنكم كم نتم حواتكم ألفت ما عدا يحلوز مسؤولون يدحنون من قدم إلا شمبر كما يسمعكم بفي الله كعدم ما تتحتوي زخونا أكها تام بوليتيشانن خبرهم زحضرون بتي يقول ذلوا بتي كده هو ماما أتم من عسياتكن بخمي من قديهم تري وزلهم كلتيهم تمالي الحنترين وركم منهم نتقرأي حدرا حيتقل منيه كم تتنقرونا وصعب زنورنا اللي تقرأي يا خمسي خوينا النابتين كم زنورنا اللي كي تطافونا كي تموتلنا لنا عبدك زنورنا كل تأمر بزخلنا كذياب شرب ساعاتكم وقولنهم كن كلنا مكراهن صقب كلنا بدجزو لحزبكم كل شجر كما تخلو خما يغير معزيز حلفلو مع كما يدهن حزبنا خلوكم كل بفلاين عقاتكم سراويت تግራይ اما اغراጭ اما زيبلهم بصنصحله يحردلو زبلع وسينو ممكرا وريد ملو خلو خلو نايلوم ناشعو من حزب تግራይ تأمر زسرحون ززارون زنبرو نحنا وزاز نبر حزبنا من احنا بهوتنا حلنا نابل عدتاتنا بتمرت زي بلن بتين زخدا
10 فوق 10 فوق ويكعد لعلن نوصان وردا صريتنا صريانا يسبوتا زرخوا ገንዘበንን ሀብተንን እንሐገራ አብ ሁሉ خبصح ዝገበራ ወለድኩም ያደታትኩም አብ ዓድዝ ነው ድማ አያታትኩም ናይ መብዝሕትኩም ከዓደሙ ንዓደም ንመረበቶም እንኳን ዘይተመለሳ አብ ሓደጋና አብ ተንዳን ቀዳር ተንዳ አብ ዝኸድኩ ሁሉ ደቀይ ተጋደልት እዮም ደቀይ በክሳብ ሕየ ተመለሱን ደቀይ ሞይቶም እዮም ተሰውዮም ዝበላኒ ደቀይ ህዝቡን ከዓድማ ገና ምንት ህዝብ ትግራይ በረኻኔው ደረቅ ዳቦ ደረቅ ሕምባሻ ይበልዑለው እንዳበላ ዛረባደታት ናመረበተን ከይተመለሳ ሕሩጭ ሲነን ቆሎ ሲነን አብስቃይ አይንተን ዓዊረን ማከራዝን ህዝብና ደቃቶም ዝኾንኩም ሎም ፍርቁኩም በቲ ፍርቁኩም ኮይን ከለኹም ክትቃተሉ ምራይ ኣብ ክንዲን ኣብ ሓደ ኮይንኩም ምንት ህዝብኩም ምንት ተመከራ ዘሎ ናብ ሓደ ክትዓስሉና ተገብአኩም ሎሚ ነንርስኩም ትባልዑሉ ነምርስኩም ትጻልዑሉ ወይ ከዓ ድማ ናብ ካሊ ምስካሊ ተሓብሩሉ ግዜ ድዩ እስኪ የሪኹም አንቱም ህዝቢ ከመይል ይልብና ጠፍይዝኒ ስለዚህ አና ኣብዚ ዝለና ስለዚህ ባር ሙሽረይዎ ሎሚ አነ ተስፋ ሁሉ ጊዜ ዛረቦ ሁሉ ጊዜ ተሰምነው ሁሉ ጊዜ ዛረቦ ንቅድሚት እዩ ነገለይለ ዘኽብሮ ነገለይለ ዝሓፍሮ ይብለይ አምላኽ ዝነገረኒ ዝገብር እሱ ዝገለጸለይ ዛረብ ማንም ባር ካሊ ይብለኩም እስክልብልኩም አስተውዕሉ ሎሚ ሙሽዬ ህዝብና ሎሚ ሙሽዬ ኮይኑን ህዝብና ከሰጋግር ሎሚ ንስኻትኩም ከም ሙሽዬ ኮይንኩም ህዝብኩም ከም መከራ ተውጹድ አኽትኮነለኩም እንበር ሎሚ ንስኻትኩም ከም ሰራዊት ፈርዖን ከም ሰራዊት ናይ ፈርዖን ሰራዊት እስራኤላውያን ኣብ መከራኦም መከራ ከም ዘብጽሐ ንስኻትኩም ህዝብ ትግራይ መከራ ተውጽሕሎ ይግባን በቲ ዘለኹም ብኩሉ መዳይ ንስኻትኩም ሎሚ ከም ሙሽዬ እዚምባር ሃዲሙ ኳንት ኸደ እግዚአብሔር ዝሓረዮ ስለ ዝኾነ ሙሽዬ ታምድያም እግዚአብሔር ጸውዕዎ ናይ ህዝበይ መከራሪአየ ከተድሕኖም ድማ ለኸካለኹ ከድሕኖም ፈቂደለኹም ወናኺድ ኢሉ ዝለኣኾ ዝተለኣኸ ሙሽዬ እዩ ታይበለና ኣብቲ መልእኽቲ ዓንቶ ዝኣተናዮ ወኣብደረይህም ምስለ ህዝብ እግዚአብሔር ሙሽዬ ሲብለናል በኃጢአት ካብ ዝርከብ ጊዜያዊ ደስታ ምስ ህዝቡ እግዚአብሔር መከራ ክቅበሉውን መረጸ ናብቲ ዓስቢ አማዕዲው ስለዝጠመተ ካብ ሃብቲ ግብፅሲ ምንት ክርስቶስ ውርደት ምንት ምቅባል በብዙ ሃብቲ ገይሩ ቆጸሮ ይብላል ሙሽዬ ናይ ፈርዖን ወዲ ፈርዖን ክበሃለ ይደለየ ወዲ ጓል ፈርዖን ክበሃለ ይከለ ለዕሊልኩም ክትሪዎ እንዲያው ቁጥር 10 ምዕራፍ 11 ቁጥር 14 በተአምኖ ልሂቆ ሙሽዬ ክህደ ከመ ይበልዎ ወለተ ፈርዖን ይዝብል ሙሽዬ በእምነት ምስ ዓበየ ግን ወዲ ጓል ፈርዖን ክበሃለ ይደለየን ወዲ ትጸላእ ህዝቡ ክበሃለ ይደለየን ሓሽከር ትጸላእ ህዝቡ ክበሃለ ይደለየን ሓሽከር ፈርዖን ክበሃለ ይደለየን ወዲ ጓል ፈርዖን ክበሃለ ይደለየን ኣብ ናይ ፈርዖን ዘሎ ሃፍትን ፍርፍርን ፍትፍትን ኣይመረፀን እንታይ ዳይ ዝመረፀ ምስ ህዝቡ መከራ ክረክብ ሎሚ ኣይተሕሰብ እንዶ ሎሚ ኣነ ከም ነቢያት ኣቦታተይ ከም ሃዋርያ ከም ኩሉ ነግረካ ኣለኹ ሎሚ ህዝብኻ መከራ እናሃለወ ናይ ቀተልትና ናይ ጆኖሳይደርስ ናይ ዝኾነ ኣካላት ናታቶም ፍትፍትን ፍርፍርን ወይ ደሞ ናታቶም ፍርፋሬ ስልጣን ትልምን ተሊኻ ግደፍ ውፃእ ታሪክካ ይተበላሹ ውፃእ ጽባሕ ነግረካ ኣለኹ ዓለም ዝዛረቦ እዚዩ ክመውት ኣባ ሰላማ ጽባሕ የለን ጽባሕ ከመቦታቱ ክድቅስ እዩ ዝሕይዝ ዛረቦ ዘለኹ ግን ዓለም ክሳብ ዝመጽእ ወለዶ ዘመነ ቴክኖሎጂ ስለ ዝኾነ ቴክኖሎጂ ሕዘሎ ነግረካ ኣለኹ ሎሚ እስኪ ተመልከት ሎሚ ኣብዚ 2-3 መዓልቲ ታይ ትገርኒ
انتاي سلازغونا يو تملكتوسكي رئيسكي وعل فيكتوريان حزبنا نا حزب غي ثلاث عامات زحاسينا زولو منغست إثيوبيا حزب ما نايمو دعتا دم منم تقراي دم قس بقس نخنمو دع تملكتو كل نجر عصيو جنزبنا عصيو من قد داير عصيو كل من أنا عصيو نداي عصيو كل خير انكساقس غيرو تراي كيكون حزب عدم ما ندقنا أبز خونا بوتان نخد ناي عرباويان درونات حيزون حزبنان حزب عقل حزب دين حزب صيوناويان نخطف نت تاريخاوي حزبي نخطف لومي ناي امرتن ناي خالوتن درونات نامصه ببمنگدو مدرباي جميرو እንደ مدرباي ጥራይ ከሆነ ንጹሃን ደቅና ይሞተለው ትሪዮ መለኻ አብንቲ ጨወሪዱ ዝንህ አብገንደብታ አካባቢ ባዳ ሁሉ ምንም ነጋዶ ምንም ዘይብሎም ነጋዶ ሕሩጭን በርበረን ጥራምረን ይቦንዳን ጻሃብ ተሸከሙ ምርጋፍ ጀሚሩን ይኸይደሎ እዚ ነው ይحጉሰካ ሎሚ ናኻ ወይስ አብኩይናት እንዲሁም ግንባር ስንየኹም በዚህ በትግራይ ዘለኹም ኮንኩም በትግራይ በአንጻር ብሪየ ዘለኹም ትዲፍ በልወት ሓርኻ ትፒፍ በልዎም ዚያቶም ክልቲኹም በቲቦት ዘለኹም ደቀይ እንዲኹም ስኻትኩም ክትስማዕሞ ይትኹሉን ولا نتم بالعليهم ذلوا خواجو ذلوا وجدي تقولون حدا يتسمرون حدا يتمسون أنسخاتكم حدا عندكم كم تمشيز والله كويس أنيقنا أتانسخاتكم كحواتكم كم تقدر بهر كم تاب تربيت إسحاقياس ما عرفت شعرت تاب عصرت شعرت خساب أسران حدا كام ذلوا نسير خوين الناس إني أنت عايز له مناسية يبلوا على إفريم وإفريم يبلوا على مناسية وإما إفريم يبلوا على مناسية ومناسية يبلوا على إفريم إفريم مناسية يبلعوا مناسية ماني إفريم يبلعوا ذيكو إخواني يماناي كان سجاماي كتقطلخا سجاماي كان يماناي كتقطلخا نسخات كتقطلخا صلاة خاجر حقيل دموريخا ولد خان حزب خان نعم شاشة تاريخ كان دبلاش ساجن درار عرض هون الله سلزي بلالله حزبون تاريخ يزقبوا الله يو موسيز كل تاريخ زقبره ودقوا الفرعون كبها ليدلين تابناي إسرائيل تابناي قبس عويان فتفت تابناي فرعون عويان فتفت ويدم حفتن مزاقبتن تابناي قبس مزاقبتي مستهزبوا مكراخ ركبي لومي مسهزب خاطة طوز بالكا لومي مستمكرات صقب الله حزبي كيدان زي سعركا لومي نفتي كيبلكا اما خل مسحزب خاطا طوز بالكا منس مسحزب خاطا طوز بالكا مريحነት مسحزب خاطا طوز بالكا سراوي تግራይ ክብረ ለካ ይብቅን እግዚአብሔር ታሪክ ካይተበላሽ በሕያውነት ካበተ አምላክ ዘሃበካ ቤዛ ህዝብ ኮይንካ ምሕላፍ ጸጋዩ ዘላለም ዘይርሳዕ ታሪኽዩ تزعزي لجن نفتي كم زب جبس زرعنا يوم منو سيمك ملعكه ومكوننا الكا حزون نحوكان ختطفن حزفا ختطفن حزون كم زي جبس عوي كم زي راوي مسجب التي مسفرعناوي زقتما انت قتم كان اي فرعون ادل فانتاريو فرعون منهم قوان اسرائيل كله قطقيتو همقل قطقيتو انتقتلهم نبعات عبي نبعات راحيل زي رسع نبعات راحيل زحبسها اتعملخ صباقوت الشاداي عدوناي እግዚአብሔር دحرك عدم من تدحنت علم نابع مدرنا زمص كاب ድንግል ማርያም ሶለደ አቀራኒ መስቀል ተሰቂሉ በደሙ ዝቀደሰ ዘንጽህና ካብ ኃጢያትና ዘድሐነና ወይታ አባጊዑ እና ሞታ በخንቱ በዘይ ጥፋተን ስኺሉ ዝሪ አምላኽ ይኮነን ዘለና ማዓልቲ ነው ይሆን እንበር ፈርዖንና ለእስራኤል መከራኳን ተብዘህ እስራኤላውያን ዋላም ብዙሓት ሞይቶም ተቀረዩ ፈርዖናውያን ግን መጨረሻ ዓድል ፋንቶም ባህሪ ኤርትራ የምሰጠሙ ሕዝውን ከምት መጽሐፍ ዝብሎ ቀታልን ገሳጽን ዘላቶ ጊዜ ሓጎሱ ክትውዳያ
حمشت عمد حيون تقصل صلاعي أبلغ الحزب تقرأي انتجدر حزبي بتذكري خموشية بإمنة صنيعها حدنتك أسمك نجيابير تامامينك قلبتي حيل جيابير يلك انت قصيلك جيابير كساجرك كايو قتلت غفرونا ويانجن أبكدمي نسخان لما أنت موت كاصباح زرخ آخر يومي بعين خمدي اللو سلذي وقناتي ملختي نايلم ما أنت نسيو توانا ملختي لومي حزب إسرائيل كم مكرا زسقاقر موشي اكزيابير يتسيو لو بس من يفلتيو غرازعتهم من يو كويم ولا بزي تقراي كوينم افتي يكون افتي غرازعتهم من يو حيون انتخونه كبرهم من سلطانه منبر حزبنا بطميتنا موتو زلو ساعات خلت شحتان بانك موصاع سينو زبولو سينو نحلو اكو لمو كوتري وملهم بتقراي كفيلهم እንዲያውም ምስለ አለና እናበሉ ሚሊዮናት ዝሓቅፉ ወይ ከአደም አብል ድኽነት ዝጨምሩ ከፊሎም ዝውሉ ኮትሪዎም ኣለኹ ነው ኮይ ማዓድ ኣብ ትግራይ ከፊሎም ነው ኮይም ከም ነጋደደትሎም ሓደ ሓደ ተይኮነስ መብዝሕቱ ራይዎት ዕዳጋ በሓደ ግዜ ከመይ ገይሮም ከም ዝገልበጥዎ طب حفتم من جاجا على إلهم عاوزيهم زبالو عبل المقابر حزبهم جزاز هنسو تمالي زب كينا دم زب كينا حزبون كفي لهم تريهم الله ونديهم يجر مني ريني أنا لما تمالي حزب تجراي بدرون بتين ناتوقع ناتيجفا أبزل لو ساعات سب سلطانينا بحالته أمرا رحينا كابزون لهم خفي لهم يقول كالي يوقعنا له حزبنا خمي يدحاني لهم كندنا علم كند تاريخ الصرحو زي كنا أجندة العلم مخالي أفتيو حزب الناموته هنس أجزابير الناموته بزعبانا يكالي سنة فترة زوريو كتريوهم اللهم حزبنا بتمية النحلقة نساتهم شخم زخون عبباتات قدميهم مقميتهم أبلوز الدراش وعلادو مخردو زتدنا ولو 3 عامات ملون حزبنا زد كمو بزحات النيويم زيوم كلهم كراي يقبوا مع بتقراي كفسل زبله نصحي مالته يكونن تاب تقراي وصي سلا زخده حطياتنيا مالته يكونن كلهم مزنا يقبلنا كلهم مزنا يقبلنا تقراي كفيل كذا لخا وانت يتسرح لخا بس ساعات زيو كتمرم وشتخا خطري لك تاب تقراي وصي خاز لخا ون خطر لك ازيتناتي ملختينا يلمو عنت سلازي وشي مستهزبو وابكندي ناي فرون فتفت كيكونس ناي جبسي حفتي كيكونس مسيز مرصو مسز بغزيابير محمامي بار حزب تግራይ حزب እግዚአብሔር يحمم الله بطميتي تتحيز الله بكل مداي يدقوا الله بدرونات يدقوا الله ابسعت يو كم مسيه كلنا مناسي تግራይ مسيه كم مسيه تكون لكم من تزبخم تابكالي وصو تابيل بلص خالي يبلكمن مسيه نحزب اسرائيل مدحن كوين استسا حدا مسيهيو لو مبتግራይ اشحات مسيهات እንደሆነም نغالي يتصبيو عدكم عدتاتكم مننتكم ሃይማኖትኩም حلكم نقدميت كتጓعዙ አነ መንፈሳው በኹም ከም ትማሊ መጸዋዕት ያቀርበልኩም አለኹ ኣብ አውስትራሊያ ኮይነውን ብድርፍረት ዛረብ ነበርኩ زيو حزون كا تجمرت يولهم حزون بزي محرت ኣብ ትግራይ ዘለውን በአግባቡን ተዘይከይዶም ካብካሊ ይኹን ካብካሊ ዝመጽን ህዝብ ዘይውግንን ህዝብ ዘይኸውን ህዝባው ዘይኸውን ነገር ተልዩ አባ ሰላማ ኣብ ትግራይ ስለዝኾነ ዝዓግቱ አንደበት የለን ስለዚህ ኩልና ኣብ ጽላል እግዚአብሔር ኣብ ጽላል ሪት እግዚአብሔር ተማዕቂብና ህዝብና ነድሕን አንቱም መናእሰይ እንተዶ TDF እንተዶ ናይ ሰላም ሓይሊ ዝብል ስም ዘለኩም ደቀና ልብ ግበሩ ኣይተዓሽው بእግዚአብሔር ስም መጸዋዕት ያቀርበልኩም ኣለኹ ኣይተዓሽው كما ينجر كأخانة حوكانة بس أيكا ننسخ تكسلو قدفنا حدا أسل قدفنا حدا تملس
ግደፍ በዝበደሉ እንተልዮም ነቶም ዝበደሉ ሓቢርና በአግባቡ ናይ እንዳኸድናዳ ታብዘለው እናልዕልናዮም ንኸይድ እምበር ከመይ ጌርካሎም ትግራዋይ ትማል ሓቢርካ ነርካስ ከመይ ጌርካሎም ንርእስኻ ትቃተል መልእኽተይ ናይ ሎም መዓልቲ ንሱ እዩ እግዚአብሔር ክሳብ ዝምሕረና ከም ኩሉ እውን ትማልም ኢለለኹ ናይ ኩሉ መድሕና ንሙሴ ዝመዓቀበ በተኣምኖ ሙሴ ዝኩሉ ዝገበረ በእምነት እዩ ሎም እውን በእምነትና ንጓዓዝ ኣብ እምነትና ንጽናዕ ንጹም ንጸሊ ናብ እግዚአብሔር ንመለስ ንማህለል ተፈልጥዎኹም ከመይ ቅድሚ ከም ዝደሓና ሕዚ እውን ኩልና ናብ እግዚአብሔር ንመለስ አንቱም ኣብ ስልጣን ዘለኹም ኣብ ዝኾነ ፀፍዒ ዘለኹም ናብ ልብኹም ተመሊስኩም ኣስሒኹም እሰቡ ቤዛ ህዝብኩም ከም ትማሉ ኩኑ ሓድነትኩም መስሙ ይቕረ ተባሃሉ ሕድገት ተምፁ ዝረሓቐ እውን ይቕረብ ትዝቀሪቡ ቀሪቡ ዘሎ እውን ይቀበል ናይ ሕብረት ዝኾነ መስመር ይዘርጋሕ نتحابر نتحققف أنتم أي بوليتيكا بارتيات يكون كلهم ظلهم حزب تلي يكون غير متكتكادو حزنا بحد نسمر زيابير كردن نايز بالنايلم ما أنتم ملختيو زيابير يبارككم زيابير يقدسكم آمين